لموز مدرزي خلو تناجار خينو لعلو خلو عم النجارو زي خناس وريز وزحلو زمن خينو لو على صبغ زي الناجر بعلو تناجر عداقو يبالاشي بعلو تناجر سلامو يرناجع أستري مالت حق تجلس الله محرت تجلس الله زيابير بحدنتو بسلستنتو جلس زخنا له زمن أستري أصبح هذا سبات قد ما حدا ركضنا على الجبام لنورا من مسماني مرعو لهم خانم حدار مسجورو حفت خايا ويحتنا خايا لهم زرق يبلوهم تعني حزننا أنا زهم زي لنا أقدم خاصنا على الجبام كشعل ولد تصبيهم بالرب لهم دحار زي أكو قال حتنا خايا يبلوهم ما يحزنك كابتن يحزن هي حزني حدارهم لا يخون مال اختتهيو أبن نروحهم لا يخون مال اختتهيو أب سرحهم لا يخون مال اختتهيو تبدل لهم سلزغنهم أقدم خاجة زخم عصاو مستناتي التولوا ممهرهم مستصبق كمرن التول وفليتهم تيفلت خيل تعطوا كوي خلص أجمع زخان زل حق النزارة تخيلنا نقدنا حسد الملؤ نقدنا حسد الملؤ شهر الناس زملؤ لدخاز بدل فتحوا الناس زي ولو عركنتنا حسد زملؤ اسم الساينت لغرس جزية زي خون قال كده نخمو لتالت الرأي لا معلت تخون بركة أو بلعلك يلا من زي غصل نورنا كله طريقة الله خاص حسد التملؤ عندي أم خزم ما تو حق من مارس دارجا مونينات عشرينات خوي نسول خاص خاله لا يتردك عالم كوي ترد الله خاي تختل الله خاي لبهال الزمن كوي حق تناجر خاكو خز دحور لبهال الزمن كوي محساو مجربار بالهنات خوي هذه شيطان حيال خوي زي خونه زجاجينا الله خمتنا قدم حيل نيرو زي خونس خز حيل يولي بعلنا بفقدنا الموت زلنا نمبر خز شيطان حيل يويلهم كي تحاسوا حيلو بكريستوس ميتوي حيلو بكريستوس تسعيري أحواتي إتها منفسي لخل لا يتأمنوا بتعم عويين ناي كريستنا بالهنة ناي كريستنا أوقات منفس سيطاني منفس جزيهوري فلي خمر الداي زي على يفلت خا كريستنا خان تصرف لا يخنا دنجرجر لا ولا خلا ولا خا خات نبر معناتي يوحنس جن فلي نجيرنا لتها منفس خلاسي أي تأمنوا إنجيل مريم ما دنا يا ولا سمعن لهم دم منا بأماي تمصنا عرفوا جزاهم قدموا ولادا دنجل دحرم ولادا خان تعمل سلينا ها دنجل أتابير كخمزي لك قال أي خطعم دنقل خمزي لا مسكرت نفسي لا نفسي لجزاير لعل تبلو تخورة لمن تايسي حجست يا بو ويعلت بمن يتحجس بأملاخ بجزاير ممن لهم بمتاعهم تحجسوا سبات بقرشي بدرفي بوع عطاي أقدمهم حجسي لهم سل الحسوة أي مرء ما أتلت عصيو بجزاير يحجسي مزحتنا حجس إلا تيلهمس أبدامر على حدا معلت دبل تولوا ثلاثة معلتي الساعة مسلكم قال لهم ونفت الدام استمر إليت الحدرة حجسي مسلكم ويبدحر إلى اللموت يترأيكم حسيت ممهران رؤوسهم لسوق بزيحهم ما نم ممهر حجاوي ممهر تخيلوا رؤوسك سبخ استفقد اللسيل يسوع كريستوس كسبخ راح تفقد له نايك زيافير خبرك قلت تفقد له لما كنت بزعوا رؤوس يسبلك أن غلمبر بزعوا زيافير يخونه لسمو سو جزال تبهالو نستحباتهم أفتى جزازلو على سبات جن خالتي يوم بدوهم التوررهم يخم سخاتهم ون مالت بدونا التوررنا أنا لن يخم سخم هو مالت يسوع كريستوس أوز عالم زين دحر زي تفليت العالم من دا أخنا فالت من دا هيوتني النا خذ كودين قل ماريام السبقت الله يسوع كريستوس نقول لنا تسجع نايمن سجع يتوهيدو نايدين قل ماريام منفسهم أوز عالم زين لهالهم قتلوه لحد موت يخون لخفوق موتان خنيلو لما جوهر صدق جن هاي خنو هياوان خنو هياو تدقسون بحقي على قدم بيتك شان خلنا نقولكم بتفصم جيجاي فتصم جيجاي صحتتي قال كده أنا يتخلخله مرعى يتخلخله إذا داس غيرها عدو ملو غيرها لحد ما عالت لقوا حفن جراجن نايم ما مشونا نادينا نيناسو سخي أم مندر كتنوري في كذا الخي أو عالم كتنور وني في كذا الخي بيتساو خلاص صعي مخنياتو تعبين قصفتي كيو لبيت مقدس مريض كيو لخلت عينة بيت مقدس لجزء السخاب بيت مقدس تعطوي ده حرقن بعلق بيت مقدس خين أملاخ كواخ كولد أتاري قوة مستير ظاهر مسانا يكون ظاهر يبارك الله طعم زجرهم كي بسم الله وولد ومنفس قدوس أحدو أملاك እግዚአብሔር አምላኽና በሕያውነቱ በፍቅሩ በረድኤቱ ዓመነ ይርና ለሙን ጊዜ ወሲኹ ናብዚ ዘብጽሕና أو عين እግዚአብሔር ቅድስት ዝኾነት ልዕሊ ኩሉ ፍጥረት ዝኾነት እግዚአብሔር ኣብ ተመልኪቱ ኣብዚ ምድር እዚ ካብ ፍጥረት ኣንስቲ ኩለን ብሩኽቲ ቅድስቲ ንጽህቲ
نرأى بيت مقدس حسابا كله بقدسنا زتنبر لك عقم تفطر زخانة سو كله عرفتها إن خبر زلنا من يقدس قدسان دنجل مريم بعال زبصحنا እግዚአብሔር አምላኽና ክብሪ ምስጋና ይብዛሕዮ ከምዚ ኢልካ ጽሓፍ ካብ ሰማይ ቃል መጸ ካብ ሰማይ ታይ መጸ ቃል መጸ መጽኡ እውን ከምዚ ይበለኒ ከምዚ ኢልካ ጽሓፍ ለሙይ ከምዚ ኢልካ ጽሓፍ ታይ ክብል ብፁዓን እለሞቱ በእንተ እግዚአብሔር ስለ እግዚአብሔር ኢሎሙ መጀመሪያ ለኃጢአት ሞይቶም ስለ እግዚአብሔር ኢሎም ነብሶም ካብ ስጋኦም ዝተፈለዩ ብፁዓን እዮም በል ብፁዓን እዮም ዝብል ቃል እዚ ምእመናን ነስተውዕሎ ብጣዕሚ ዓብይ ቃል ሞቱ ይሉሎ ተኾነ ግን ሞት ኣብቶም ብምድሪ ብኃጢአት ዝነበሩ ሰባት ጥራሕ ይልሰርሕ እቶም ለእግዚአብሔር ኢሎም ዝሞቱ ለእግዚአብሔር ኢሎም ዝነበሩ ምንት እግዚአብሔር ዝመላለሱ ግን أفتو الموت اللي جزيه كورم زقلة صليه صقام زقلة صليه عالم زي فلت أو هو تزوه حوليه أو زمدر زي اللي حلو خمسة عينة صقا خمسة عينة بركة للي لهم خندونا جر زي حسوه قبل حسوه بالعلى بركة زرخوا ليه هو منفس قدوس مسكرنا فيه هو كما هو خم إليه طيب لا كابس عمهم كعرفوا كابد خامهم كعرفوا مجم دحرس تعيلهم وخينهم ممنان لمدنا يعنا خالي من مارس عالم سلازيلنا مزيت لما مدناس من لقاء سلازيلنا ينبر زعلم بتعم حماقي خبات خبيديو بتخكل طريقة اللقاء أدكاميو فتناز وزحيو معلت سقاءات اللو كل فترات كل حساب اللو مكرأيو سلازي هو كافت سعما كافت دخام كافت مكرا كعرفوا انتسي سلا እግዚአብሔር ኢሎም ዝሞቱ ብፁዓን እዮም ልዕሊ ኩሉ ግን ሰብ ኩሉ ፍጡር ግብሩ ልኽተለ ምዃኑ ቅዱስ ዮሐንስ ይጠቐስልኩም ይመስለን መጽሓፉ ኣብ ራእይ ዮሐንስ ምዕራፍ 14 ይላል ቶም ወዳእታ ቁጽራ ማለት እዩ ስለዚ ወይተልዎ ምግብሮሙ እቶም ምድር ለሃለው ዝነበርዎ እቶም ምድር ለሃለው ውፅኢቶም ዝኾነ እሱ ክኽተሎም ስለዚህ መንብሕኦም ቦታኦም ግን ላበይ ይትበሃል ተለግን ላበነቃ ህይወት እዮም ዝኸዱ ይበሃል እዚኦም መን እዮም ተም ብፁዓን ተባሃሉ ኣብዚ ጽሑፍ እዚ ራእይ ዮሐንስ ብጣዕሚ ይገልጽ ወይ ገርመክ ወዚ ውእቱ ትዕግስቶሙ ለቅዱሳን ኢሉ ድሕሪ ኢሉ እውን ኣሎ ወዚ ውእቱ ትዕግስቶሙ ለቅዱሳን እለ ያዕቅቡ ትእዛዘ እግዚአብሔር ወሃይማኖቶ ለኢየሱስ ኢሉ ኢየሱስ ክርስቶስ መድሕነ ዓለም ክብሪ ምስጋና ይብዛሕዮ زود حب مستير دحنت زول أنا رحقنا زنبرة كله بكريستوس يتجلسوا خمتي قدس ياريد بحد بوتاز جلس الله تحو زنبرة سي لمكسط خينو ذا سور من ينا إزيسا كسوت أكونا تايم حلتي زود مستير دحنت እግዚአብሔር ሰው ኮይኑ ሰው ከድሕን بالرأى بزقساس بزدهساس خيم تجلسوا علم زدحنا ويتا يسوع كريستوس لعل كل جنا وزيل زي خمر يزق بنا قدسان ممنا وزو تتعجستم ويلو زي تتعجستم تم قدسان تعجستي عادلنا ممنا لموز مدرزي كله تناجار خينو علم مسار الأبيات أجمي خينو فتناي لعل كل خا عمل نجار زي خناس وريز وزحلو زمن خينو لو على صبغ زي النجار بعلو تناجيرو عداقو يبالاشي بعلو تناجيرو سلامو يرناقع ترقاقي عبورة رحل النداء تولدي خيني يزالو فتناي بطعم وزي وقتو تقستمو لقدسان تايكو اللي يزيل ولا قد مزات قصصيات هاي بلسي لو تأراويت لو تمسلو لسقدو اللو ويبل زحاتي سقدو لو تأراويت تحساوي مسيح تمجارشاون زمزق قد مخزونه زمانات تقلزا ملكت ناتا أراويت ونبقصهم يعزيقورو إذا كلهم تسقطوا تلو إذا كلهم لتأراويت تجزء تلو جن وزوجته تقستهم لقدسان الساعتهم جن مسؤوم زي خناس بالعالم بطول فلط وأملاكهم بجزاهر تعجسهم زنور يوم لو مين لم تولد جزء حساب لا ولا خد إذا من الخ درجة سب مملخي خين
ሓጢያት ድዩ ጽድቅ ድዩ ምፍላይ ኣዊዎ ሰባት እንድሕር ልኸዱ ኮይኖም ምስኣቶም ምንጓድ እዩ ወረ ልበዝሖ ዘመን እዩ ደው ኢሉ ከስተውዕል ዘይኽእለሉ ዘመን እዩ መን እየ ምስ መን እየ ዝኸድ ዘለኹ እንታይ እየ ዝኾን ዘለኹ ከመይ እዩ ትሓቂ ከመይ እዩ ትሓሰት ኢልኻ ምፍላይ ብጣዕሚ ዝተጸገምናሉ ዘመን እዩ እቶም ቅዱሳን ግን ኩሉ ሻዕ ካብ ቦትኦም ኣይነቓነቑ እሞ እዚ ትዕግስቶም ቅዱሳን ትዕግሳት እዮም እቱ ላብ ኣራዊት ለይኸድሉ ምኽንያት ለኣራዊት ተገዛእ ልብል ጽሑፍ የለይ እንታይ ደኣ ይብል ለይኣቅው ትእዛዝ እግዚኣብሔር ሕጊ እግዚኣብሔር ሓሉ ልብል ሕጊ እኒኦም ካብ ሕጊ እግዚኣብሔር ወፂኻ ኽድ ልብል ግን የለይ ሰይጣን ዝፈጥሮ እዩ ታት ሕጊ እግዚኣብሔር ሓልዮም ተዓጊሶም ይነብሩ ናይቱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተገለጸ ብስጋ ዝተገለጸሉ ለምሃሮ መምህርነት መምህር ሊቀ ማሕበር ሓቂ ትምህርቲ ዝገለጸ ክርስቶስ ናይ ሕጊ ሓልዮም ይነብሩ ኢላ ናይ ኢየሱስ ክርስቶስ ሕጊ ፍቕሪ እዩ ገደብ ዘይብሉ ፍቕሪ እዩ ሒዙ መፅኡ እቲ ቅድሚኡ ዝነበረ ናይ ብሉይ ኪዳን ፊደል እዚኣተ ጌርኻ እዚኣተ ጌርኻ እዚኣተ ጌርካ ኣተላ ሓፃር ነገር እያ ትሕዘካ ኢየሱስ ክርስቶስ ግን ገደብ ዘይብሉ ሕጊ ሒዙ መፅኡ ብቋንቋ ዘይግደብ ብዘምድና ዘይግደብ ብስልጣን ዘይግደብ ብሃፍቲ ዘይግደብ ሓፅር ኩሉ ዘሊሉ ፍቕሪ ክብል ዝኽእል ሕጊ ሒዙ መፀ ኢየሱስ ክርስቶስ እዩ ናይ ኢየሱስ ክርስቶስ ሕጊ ፍቕሪ እዩ ፍቕሪ ከዓ ንኩሉ ዝጠቅም እምበር ንኩሉ ንማንም ዝጎድእ ይኾነ እዩ ስለዚ ናይ ኢየሱስ ክርስቶስ ሃይማኖት ሓልዮም ይነብሩ ኢሉ ኣሎ እዚ ኢልና ግን ሎሚ እቲ ዘመን እዚ ክንገልጾ ከለና እታ ዓይነት ዘመን እዩ እንድሕር ኢልና ናይ ምግላፅ ዘመን እዩ ኣስተርእዮ እዩ ዝበሃል ኣስተርእዮ ማለት ምስጢር ስላሴ ዝግለጸሉ ኣስተርእዮ ማለት ሓቂ ዝተገለጸሉ ምሕረት ዝተገለጸሉ ቅዱስ ያሬድ እውን ይብል እዩ ኣስተርእዮ ኮነ ዘክርስቶስ ናይ እግዚኣብሔር ምግላፅ እዩ እግዚኣብሔር ብሓድነቱ ብሰለስተነቱ ግልጽ ዝኾነሉ ዘመን ኣስተርእዮ ዝበሃል ወእንተ ዝንቱ ኣስተርአየ ወልደ እግዚአብሔር ከመይ ይስዓር ግብሮ ለጋኔን ወልደ እግዚአብሔር ምንት እዚ ተገሊጹ ይብል ምንት እዚ ተገሊጹ ይብል እንታይ ምን ምግባር ናይ ጋኔን ግብሪ ስዒርካ ልምድራይ ልምውዳቕ ማለት እዩ እዚኣ ቅድሚ መዋሉ ዮሐንስ ቀዳማይ ዮሐንስ ምዕራፍ 3 መጀመርያ ኃጢአተኛ መጀመርያ በደል ዝገበረሲ ሰይጣን እዩ ይብል ቀዳሚሁ ሰይጣን አበሰ ሰይጣን እዩ አበሳ ዘምሃረ ለዋዕሉ አቢሱ ለፍጥረቱን አበሳ ዝኾነ እሱ እዩ ምንትዚ ለዛ አበሳዚ ለምቅልባስ ወይም ደግሞ ለምድርባይ ኢየሱስ ክርስቶስ ስጋ ለቢሱ ተገለጸ አስተርአየ ወልደ እግዚአብሔር ቀድሚው በእግዚአብሔርነቱ በህልውነቱ በዘላለማዊ አምላክነቱ ይፍለጥ በስጋ መስተገለጸ ግን በስጋ ምግላጹ ግን በስጋ ተገሊጹ ለዲያብሎስ ስዒርዎ ይላ አነ እኮ ይገርመኝ ቤተ ክርስቲያን ለዲያብሎስ ስዒሮ ዝተባሃለሉ ጊዜ አውዝ ናይ ሐዲስ ኪዳን ዘመን ዝኸምዚ ዓይነት ኃጢአት ምምጽእ እኮ ከመይ ለአክል ርግማን ምድሪ ተገሊጡ ይምበር ሓደ ጊዜ እኮ ምሕረት ተአውጅ ነይሩ እዩ ሓደ ጊዜ እኮ ሰይጣን ተስዒሩ ነይሩ እዩ ክርስቶስ ብልደቱ በመስቀሉ አውዝ ዓለም ዚ ብስተገለጸ እቲ ግብር ሰይጣን ሁሉ ተሳዒሩ እዩ ከዚ ሰይጣን ሓያል ኮይኑ ዘይኾነ ዘጋግየና ኣሎ ከምትና ቀደም ሓይል ነይርዎ ዘይኾነስ ከዚ ሓይል የውሉ ባዕልና በፈቃድና ልንሞት ዘለና እምበር ከዚ ሰይጣን ሓይል ነይዎ ኢልኩም ከይትሓስቡ ሓይሉ በክርስቶስ ሞይቱ እዩ ሓይሉ በክርስቶስ ተስዒሩ እዩ ወለስሃ ህምዙ ለዲያብሎስ ኮይኑ እቱ አርዌ ተመርዙሲ በክርስቶስ መስቀል ለሲሁ ወዲቁ እዩ ማልጫ ኮይኑ ተወስዒሩ እዩ ታይዳ እዩ ከዚ ዓለም ሁሉ ተመሊሱ ላውዝ መንፈስ አትዩ ታይልኹምኒ ባዕሉ ፈቂዱ ካብኡ ክላቀቅ ዘይደሊ ካብ ግብርናት ዲያብሎስ ክላቀቅ ዘይደሊ በፈቃዱ ቀደም ለበፈቃዱ ዝሞተ ከዚ ለበፈቃዱ ዝሞት ዘላ እግዚአብሔር ለኸፋእተ የገድድ ቀደም ለኩም ማን መገዲዱ ወይ ነው ረይ አዳም ክስሕት ከለኩም በፈቃዱ ሞይቱ በፈቃዱ ካብ ገነት ተዛዊሩ በፈቃዱ ዘለዎ ክብር ሁሉ ተገፊፉ ስለዚህ መማናን ንሕና ኸልብል ጽንሒልና ክንኸደይና እሞ ኣበይ ዓይነት ዘመን ከም ዘለና ኣበይ ዓይነት ህይወት ከም ዘለና ከመይ ዓይነት ተስፋ ይለለና ውስዓት እዚ ክንርኢና እሞዙ እዩ ልዕሊ ኩሉ ግን ኣብዚ ዘመን እዚ መናፍስት በዚሖም ቅዱሳን ምእመናን መናፍስት በዚሖምኩም ንስኻቶም ለለባማት ኮይንኩም በርኹም ከይተዓፁ በርኹም ክፍቲ እዩ ናይ ሓሶት መምህራን በዚሖም
حسوت ممهران رؤسهم لسوكو بزيحهم ما نم ممهر حقاوي ممهر تخينو رؤسك سبخ استفقد لسبيل ኢየሱስ ክርስቶስ ክሰብኽ ጥራሕ ተፈቂዱ ኣሎ ናይ እግዚአብሔር ክብሪ ክገልጽ ተፈቂዱ ኣሎ ለሙግን ብዛዕባ ርእሱ ይሰብለ ጨነቕ ለምበር ብዛዕባ እግዚአብሔር ይኾነ እዚኣ እውን ዮሐንስ ገሊጽዋ የመልእኽቱ ምዕራፍ 4 ርኢኹም ተኾይንኩም ገሊጽዋ እዩ ታይሉ ኩላ መንፈስ አሃዊነ ለኩላ መንፈስ ይትእመኑዋ አላ አመክሩዋ ለመንፈስ ለእመ እግዚአብሔር ይእቲ አሕዋተይ አዴታተይ أوزاو دمهر زلهم بملوهم يتقدس يوحنس تنقرأ أحواتي لقليسوا تحقنيا ممهر تحقنيا ملختنيا تحقنيا مسك زيافير افت مكرا يخون كل الحلفة سو كل تقوي تلو كاب قدن كريستوس زي تفلي كافتم هوارياتم مقات حادث عاد سكن دي تفلي سب خمزي إلي قل صلهم أحواتي إتا منفسي لخل لا يتأمنوا خذكون إحنا ذا عالم ذي صقيموني أكو منفس እግዚአብሔሪ መንፈስ ሰይጣኒ ምፍላይ አዊ ወኮ ይሁሉ አትይወነለ በጣም አብይ ናይ ክርስትና ብልህነት ናይ ክርስትና ዕውቀት መንፈስ ሰይጣኒ መንፈስ እግዚአብሔሪ ፈሊኻ ምርዳይ ዚኣ ላይ ፈለጥኻ ክርስትና ኻንጽር ስለላይ ሆነ ደንገርገር ላወልኻ ወደኻ ኢኻ ትነብር ማለት ዮሐንስ ግን ፈሊ ነጊሩና ይትእመንዋ ለታ መንፈስ ሁላሲ አይትእመንዋ ኢሉ ታይዳ አጎሩ መርምሩዋ لتوهبك أبو حاف كل مقبالة يخون أو زمانات أو زقربة زمن تفلتوا يا أوروبايان بتخكل كجلس بزي خل يسوس بزبل زمتشا أو حد بر بيتسب أو حد تاكسي إذا زمتشا زينيو لبما تبوتهم تلو يخم وزوء تتقستم لك الدسان إذا أبوتهم صنيعهم تأزاز جزاهر حليهم تنوريهم بزحات سوات جن بزو زمتشا زي بزوك عالزي تنديهم كمن ورم كابوتهم كابدن بوم زوج صفات بزحاتهم لمن تاي تمنفس يتردوا وين يسوع اللي بالاسمون بمني المسألة له بمني النجارن له نحر لا يتردك خاينه رحت يسوع اللي بالاسم جبوا خمسة يخونه يسوع كريستوس بعلى تناجرين فلذي لخلا منفس يتمنوا وين على أمكروا لمنفس لما جزاه مها جزاه هريت كاب جزاه هر مخاناي لي مخاناي صفتن وارئوا كاب እግዚአብሔር ለሆነ ሐቅ እዩ ካብ እግዚአብሔር ለሆነ ግን ሐሰት እዩ መሐሰት ክንቀበል ይግባና ዲ ምመና አፍኹም ባይ ከፈት ሐሰት ክንቀበል ይግባና ዲ አይ ይግባናን ነውሪ እዩ ሐሰት መቅባል ናይና ወለድኹም አይ ታሪክና ለምኳ ሁሉ ስዒርና ይና ሓዳርና ሐሰት ተመለ እዩ አመቀለ ኮይነ አዲስ አበባ ነው ኮይኑ ይድውለላና ማን ይመስላ ሰይቲ አፍትለለው ይሆን ነገር ትምርትና ወንኸሙ ንግድና ሐሰት ዝመልኦ እዩ ስእልና ሐቅት ንዛረብ ተኸይና ንግድና ሐሰት ልመልኦ ጨርዋርነት ዝመልኦ ለድኻ ዝብድል ፍትሓዊነት ዘይብሉ ዕርክነትና ሐሰት ዝመልኦ አስመሳይነት ለቁርጽ ግዜ ዘይኸውን ለቁርጽ ሰዓት ዘይኸውን ዕርክነት ቃል ኪዳንና ኸሙ ልታል ትረአየላ መዓልቲ ተኾነ እምበርካኡ ብላዕልክ የለለ ምንም ዘይቕጽል ኑሮና ሁሉ ትሪእቶ ለኻስ ሐሰት ተመልኦ መጽሐፍ ቅዱስ ግን ታይሉ ተናገሩ ወሐሰት ርእሰ አመጻ ኢሉ ሐሳዊ ሙኻን ካብ ዓመጽ ሁሉ ዓመፀኛ እዩ ክፉእ እዩ ምኽንያት ናይ ሰይጣን ተኸታሊ ሙኻን ካብ ቀሊሉ እዩ ሐሰት ካብ መን መጽያ ይብል መጽሐፍ ቅዱስ መን ጀሚርዋ ይብል መን አቦአ ይብል አንይኹም ዶ መጽሐፍ ቅዱስ ዮሐንስ ወንጌል ስትረእይዎ ምዕራፍ 8 ሐሰት ካብ መን መጽያ أبا أخمنيو كمن جاءت الله خمج يرمسيوا إذن إذن نختل سبعة مع تأثيرنا هندي يقول كويل لو زعد وزمدر كون داي مكرا كويل لنورنا لجزياوي هفت تويلو زي جبر عمس يلا إنديا مخزما تبحق من مارس دارجا مونينات عشرينات خوي نسول خاص خاله لا يتردك عالم كوي ترد الله خاي تختل الله خاي لبهال الزمن كوي حق تناجر خاكو خز دحور لبهال الزمن كوي محساو مجروار بالهنات خوين ግን መጽሐፍ ቅዱስ ግን ታይውሎ ለዛ ናይ እግዚአብሔር መንፈስ ዘይኾነት መንፈስ ረእይዋ መርምርዋሞ ተሐሰት ግን ግደፍዋ እዩ እስመ ብዙሃን ሐሳውያን ነቢያት መጹ ውስተ ዓለም ይሉ ቀጽሉ አውዛ ዓለም እዚ ብዙሃት ሐሰውት ነቢያት መጽየም አለው ይሉ ለኢየአምርዎ ለኢየሱስ ክርስቶስ ክብሩ ምስጋና ለመድኃኔ ዓለም ለኢየሱስ ክርስቶስ ይኹን
لمن زي فلطوا يوم زم حستوتي ريهم لمن زي فلطوا ولا لإيسوس كريستوس زي فلطوا أو زي توركات نايمان حساوي لإيسوس كريستوس أي فلطي تفلت وون بزقبا يقلصوا وي أنت عنت وزولنا إيه بخلت نجار الخفالية إيسوس كريستوس نفلطينا له زي فلطوا ولا تقليل مون زي فلطوا ولا تقليل مون مزحتهم أرماويانون ኢየሱስ እንድሕር ጎይታ ኮይኑ ኣምላክ ኮይኑ ስጋ ክለብስ ኸመገይሩ ክሞት ይግባእ ፈጣሪ ይብሉ ምክንያቱ ብናታቶም ኣተሓሳስባ ላለክዕዎ እምበር እቲ ጥበብ እግዚኣብሔር ዘይተገለጸሎም እዩ ትሑት ዝኾነ መሲሉ ስለዝረአዮም ተዋሪዱ ስለዝኾነ ብዙሕ መከራ ዝተቐበለ ስለዝኾነ ኸመገይሩ ኣምላኽ ደኣ ከምዚ ይኸውን ኢሎም ሓደ ሻዕ ኣይምርኦም ይድምድምዎ ብኡ ገይሮም በሪ ዓፅዮም ይነብሩ ገሊኦም እውን ከምቲ ዝበልኽዎ ኢየሱስ ክርስቶስ ኣምላክ እዩ ይብሉ እሞ ተአምላክነቱ እንደገና ምልያ ኢሎም ሓደ ነገር ኢሎም እንደገና ለቀጽሉሉ ነገር ነው ወይም ልዑል ዒሎም ወሲዶም ቅዱሳን እውን ከም ዘይድልዩ ይገልጹ ስለዚህ ብዙሓን ሓሰውቲ ነቢያት በዛ ምድር እዚኣ መፅኦም እዮም ትበሃል ተሎ ናይ ቀደም ታሪክ ጥራሕ ይኾነ ይዘጉዐኩም ዘሎ እቶም ቅዱሳን ዘሰባት ልታል ነውሩላ ዘመን ዘይኾነ ልናገር ለለውስ ልቱ ኣነ ይስኹም ኢለለናዮ ዘመን ሓዊሶም እዮም ሰቢኾም ስብከቶም ኣብ ሓደ ቦታ ለቋርፀ ይነበረ እሞ ከዛ ሓሶት ኣሎ ዶ حسوت نبيات يبوز حديهم أبب من درخم رأيوه ممنان مبزحتهم حقنيا ممنان تعليهم أبجزاهم التستان أقربهم سبات بيت كريستيان زلا أخذتهم خمسة خانوا أربعة أين تخنقركم زقبا بحسوت بدك جزج أورورهم بدك جزج نيهم بتيفوزل ترخوهم وهم سبات جزاهم ملي أموه تم حقاويان من فران قد جزاهم يفلتوه تقول خص أي تجاكهم أي تفعلت مستم تخكلين يا من فران مستوم جزال لازور زوعلو إيهم ترخو توم الصحابات زبالو بتخكلنيا بيت كريستيان زوكلتهم الساتمون بونجيل لتهانسو نايك زاوير قال لنغرو كخوني يغبانيرو او تحت لبلس لزخونه بخالي منقد الله وغرياتهم الله سخاتمون مالت لسمو سب جزال تبالو الصحاباتهم افت جزازلو على سبات كن خالتيهم بدوهم التوررهم يهم سخاتمون مالت بدونا التوررنا انا لن يهم صاحم أنا لن يخون صاحمه هو مال فلذي ممنان ذيك نستعود إزقبا بزحات حسوت نبيات مسيامية مسؤولة ستايلو لإيسوس كريستوس لي فلتوه ماي إيسوس كريستوس أوز عالم دين دحر زي تفليتو العالم من دا أخنا فالد من دا هيوتني أنا خذ كودين قل مريم السبخت الله إيسوس كريستوس نقول لنا تسقى نايمني نايمن سقى إيتو هيدو نايدين قل مريم سقى مستيرة سويتو تنقرت الله كريستوس دينجل ماريا ما أتسبخ الله سجى على بيسوف سجى أتوا هيدي زيلو تحتي لجنتايل كل منفس أنت تأمن كما مزع يسوع كريستوس بس جاسر مهاوك زيافير يأتي إلوا منفس خلا تام منفس تخكلني يا منفس أو يوحنس ونقل معرف من مدخته يوحنس معرف 4 إلى الله تام منفس خلا ኢየሱስ ክርስቶስ በስጋ ሰብ ተገሊጹ መጽኡ እዩ ኢላል ትብል እሳ ሐቀኛ ካብ እግዚአብሔር ዝመጸት ያ ሃዩ ኢሉ ይገልጽ ዮሐንስ ጣዕመ ገላልጾ ልገርም ነገር ምክንያቱ እሱ አፍቱ ዘመኑ ልፍትን ወነራ ኢየሱስ ክርስቶስ በስጋ መምጽኡ ኢየሱስ ክርስቶስ ሰው ኮይኑስ አምላክ ምዃኑ ለተህዚ ልጎድን ዝወስድዎ ቀደሞም ቢጽ ሐሳውያን ዝበሃሉ ሐሰውት ነቢያት ለሙዘ ይኾነስ ቀደሙን ዝነበሩ ለተሐቀኛ ትምርተ ሐዋርያት لد سجام لقيت وصل النور أرجع إلى النجار يوحنس كل منفس كريستوس بسجام يندحرت الخينا كريستوس سجال بيسوع سوى خين يجن أملاكيو أملاك وصل إلى التأمن إلو زأمن زمهر زأمن تخينو السوء حق إنيا منفسيو منفس كدوس ذا النجار الليو ناي منفس كدوس ما اختزت حلال في الليو كل منفس أنت يتأمن كما مزع يسوع كريستوس بسجاسر يكونت أمها እግዚአብሔር لما ክርስቶስ بسجا يتولدي سبي خونه إلى التأمن خم إلى التمر جن السو حساوي ووزن تتأمر و حساوي مسيح تحساوي مسيح زباد بزيهم تفلتوا أقدمهم سمعكم منهم زي سماعكم نجر جن لو مجن لو عالم مطيو أو عالم ينهاي له مجلسنا الذي يسوع كريستوس إذا قدسان لو يعرفت على نخبر هذا لنا دنجل مريم ناتا سجا لبيسو عالم كدحن سو خينو نحنا قدم يمكن مرمرو عقمنا سلازي خنا رقيق ملكوت سلاز خنا قال لا أنا بعقمنا كنريو كندسسو كنمرمرو
ንግግሩ ሁሉ ለአና ዘይግለጸልና ስለዝነበረ ብትል ግለጸልና ኮይኑ ዝመጸልና ጎይታ ብልንድህስሶ ናትና ስጋ ለበይሱ መጽዩ ንሕና ብዝርደና ነጊሩና አምሂሩና ማለት አበ መጽሐፈ ኪዳን አምጽለይ ቃል ይሉታ ይዝል ቃል ስጋ هو تحنت با قاليو نود سك زوتر يسبو سواته ማህሌት ቃል ዘተርየ በስጋ ቃል ዘተርየ በስጋ ለመድኃኒተ ትዝምደሰ ክርስቶስ መድኃኒ ዓለም ክብሪ ይጽሐየ እቱ ቃል ርኢኹ ለአና እሱ ኩሉ ሻዕ ሕያው እዩ ቃል እዩ መለኮት እዩ ተኾነ ግን ቃል ብስጋ ተገሊጹ ይለና ብስጋ ተራእዩ ይብለ ኣብ ቤተልሔም ብስጋ ተራእዩ ኣብ መስቀል ብስጋ ተገሊጹ ኣብ ምድሪ ብስጋ ተገሊጹ لمنتا أي علامة تلتلقن لمدهانيته تزمدس لا أقوى علامة كريستوس منصو علم كدحني لمنتا أي علم كدحن تيلخمني بحاتيات سلازموتها بحاتيات سلاز حمامة علم سلال نورا لزول حمامة علم لزول موتها علم مدهانيته مني يسوع كريستوس مدهانيتي خبر مسجان المدهاني علم يخوي يسوع كريستوس كريستوس مدهانيتي خمزيلو كسبخيو يوحنس عمل أخته زجلسة كريستوس مدحنا عالمين نبي لهم دي جن بسجات جليسو لمن تاي بسجات جليسو نحري لهم من خينهم بما لو كنت معين مرمريان إحنا دخل ماتينا يرد الناي ناتنا سجالو يسمسير ناتنا حمام ناتنا مكرا لكدحن بسجات جليسو مسيح يسوع كريستوس تلذي بسجات مجلسو لأنا تأيو هيوتنا خينو مسيح مات إزيل نستوصل له أستريو تنبتلنا كريستوس بسجال تجلس قالوا التولد اللي زورحي زورح زي فلاي فلي أبي يردان سون مستير سلاسي تجلس قالوا علم كده نزمت قالوا إزي خاين جن دينجل مريم لما عند تايل خانة الليو تنبتلنا جن تاينا لنا تايل خانة الليو لا عرفت الليو سجال اللي بس كله كم وقت كم زي ملت ويتا يسوع كريستوس بفقادو كل تصحيفي مصحف قدسنا تري كلازي لمي أبسساي أربعتي عدماء عمتها كاوزي علمزي كاوزي حلاف علمزي فلست مزي بلي هذا يبلي كوي كاوز بلاي زخنة كاوز حلاف نيوريا زبها العلم لا زي يحلف بعرفت التشاجرة اللي يودينجل مريم بحرخ عاقم تمل كلهم تقلل لبيلز جالس أمتلك تيوهانس بصعان لموتو بأنت جزيهير دينجل مريم عاوز عالم زي تنبرت الله موت البهال تم حد عن تموت تلو يوم ما يتم زبهالهم صادق أنا قن كوب هو تم كويم لحاتيات الموتو نستوعب ده موتها يكون منفسكم لما جوار حاتيات وهيا ويكون منفسكم لما جوار صدق القدس باولس منفسهم عاوز عالم زي لهالهم قتلوا لحاتيات موت يخون كحسوت موتوا أيتحسوا أيتسرقوا أيتكحدوا أيتتراتروا موتان خنوا بخفاءات لخفوا موتان خنيلو لما جواري صدق جن هاي خنوا هياوان خنوا هياو نقول مريم عبيت مقدس تنور اللجزية بقدس الناس للنمرت ها لحاتيات الموتة يا مالت هميدي مالت نايكر عبيت مقدس نور ما هميدي لحاتيات منم عينة من كوي اللي بسرور الله كفتم كلهم قدسان تفلتوا أخم منان بدنجل بهلينا دنجل بسجاخي فعلت بدهلينا أخي بسجاخي دنجل يا قدستيا فلذي عرفتي تبهالت له مش جار مالت حدا نجار استخنقركم قدسان منا لخنا تخرمون مع أخل خالخنا خبيت جدل له جدل لخنا نجار لك شجاجرو لبما تعمل جورو ثمنات أرجع سبات طيب بحال سمسو دلدي بحال يا هاري باركم خزي دينجل ماري لا أنا دينجل ماريام دلدي مالت عنتي بسرور لا يلوى إليكون أنتي وتو مراج مدر إسكا سماي أنتو دلدي فريس الناس نورا أنتو مشاجر زي نورا لا بدي إحنا تمشاجري حدا زي لا خان بوتات خدمة وحج ندحر حيلو دوي خاتم الويت من لازم بي سؤال خاين خيط أتين دحرت عنا هاللي كمالت دينجل ماريام أخبي تجدل حتيات أتينا أخبي فتنا أتينا الله لنا ناتا سجال يسوع كريستوس كافتو موت لا هيوت الشاغيرنا يمودسي ولهم منا كام موت لا هيوت الشاغيرنا
كاموت لا هيوت شاقرنا اتول لوس سقا اتا لدحنت خطقملا استبحالت قدستي دنجل الساسل زخونت بزم خنيات زي سلازي لومي اب قدسان محور اتيوم ناي قدسان محور خبتنو قطري ليتي لح حزولو ناي اوروبا ملغت حيزم لخونت اشتي بايبل حيزم لدناغرهم زلو سوات فلطوا انجل مريم ما دنا يا ولو سمعن لكم دم منا بأماي تمصنا عرفوا غزاهم ليتردأكم يو الساكول بعلا እግዚአብሔር ዝፈጠራ ብሩክት ትኹን እምበር ለባዕላ ኮሳ በትንቢት ተነገሩላ እዩ ትንቢት ተነገረላ እያ እንሆ ድንግል ትጸንስ ያ ወድ ተወለድ ያ ስሙ አማኑኤል ተብሂላ በጣዕምል ተባረኸት ካብ እንስት ኩለን ተባሂላ መጽሐፍ ቅዱስ ተጻሐፈት ስማ በኽብር ትነብር በኽብር እንደላ እያ ስለዚ አዴና እያ አዳ አምላክ ማለት ለአና ኸታይና እያ አዴና እያ ዮሐንስ እንዲያም መስቀል ጽቡቅ ገሪ ገልጸዋ صحفت له ማለት ስለዚህ ኢልና አይና خن لهم لغبنا هو ኢየሱስ خمزዩ ግን ድንግል ማርያም ግን خمزያ ይገርመኩም ሓንቲ ቃል خنغረኩም ዝትውልድ خنديل ተናገረ ምዃኑስ ሕውነት ላይ ተረድኦ ትውልድ እዩ ኣብ መጽሐፍ ቅዱስ ታይል ብልኔ ማሲልኩም ሲ ለኢየሱስ ክርስቶስ አሃዊ ሆል ብልኔው የለይዲ አታ አሃዊ ሆል ብል ቃልስ አታልገርም ኮ ያረዳዳ አኮልክ ኸምተም አይሁድ ለኮም የም ነይሮም ክርስቶስ ተስተውዕል ወደ هو تهنص افرسوت بالتل تستعلوا ايهود لا يردون تهنص افرسوت مو بسالساي معلتي تاي خغور يل نيرو كهانص ييلو لكاسو ساتم لور يلو لتامن هنص ايم لور يلو استغن من تتا يلو تمصحف قدس من تسونتو خذ خمزي زول الرداد ان يوز تولد زي كريستوس حوات لو هو لو اهاوي هو بحال لو لك يوسف دحر تحواتو بالقالس تايلم يገልጽوس مسمن تايد دحزوس حاو ማለት ባአታተሙስ የግድ ሁሉስ ካብ ሓንቲ ማህፀን ክውለድ ኣለዎ ኢሎም የተረዲዎ ነና ደብ ሓሪ ተረደና ግን ሓው ማለት ከምኡ ድዩ ሓፍተይ ለወለደቶ ላይ ሓዋ ይኾነ ሓዋት ይኾነ ድዮም ኣነ ሓፍተይ ለወለድናዮ ድዮም ይኾነ እዮም ኣሃዊሁ እንድሕር ሃልዩ ካልኦት እኒህዋ እዮም ካልኦት እኒህው እዮም ኢሎም ይገልጹ እዚ ማለት ምስቲ መጽሐፍ ቅዱስ ዘለዎ ምርሕቐት ታይ ምዃኑ ይለረዳኩም መጽሐፍ ቅዱስ ብትኽክል ኣይተረድዎ ኢየሱስ ክርስቶስ ለዲኡ በኹሪ ናይ መወዳእታ እዩ ለቡውን በኹሪ ናይ መወዳእታ እዩ بسلست عينت بكرنة يقلت يسوع كريستوس بكرة لدينجل بكرة لأب هو خلاص بكرة دعنا كريستوس قدمه تنسوهم كلهم مسل كريستوس بكرة ويلا كريستوس كموت عن لم تنسى موت شنيفها بخوري حدا نمودع تعيل كل نجار أزي لي تردهم جن أحواته بزول قال خالق أحوات خمس ولدت غيرهم زقلسوا منافق عن للو يوم خذ تناغر زي مصحف زي في الله مصحف قدس لا يترداكم ميمنان نامانكم مسلكم يخلي واي قمديو نحناس حنتي دنجلي تلولدت تل حدا يو السلا قدم وليد دحر وليد قدم مولادا دنجل دحر مولادا خن تعمل سلينا ها دنجل عتابي يركب خمسين لك قال اي خطعم اوي علم لازم نجر سبت تفطيهم سبيت دحر فينا خمن است دحر فينا دنجل تبحال قدم حدا رايان بي كأمة سويتي يا تبيدا تجلس قام قاترينيا جلسي دنجل تبهارلي ودي دنجل تخاينو دنجلي كعيون كم مجمري شعب ودعت تخاينو حقي خميل الجلس نجرجن بأبزح حقن دنجل تبهال كشعلا حدار رعت ذاتي كأبد حريقن سويتي يبهال تبهال زي أجن تقدس الناسي سوي لكو أيو بحر كو يتقلل لا تار تأمر كو قدم مولادا دنجل دحر مولادا لا دنجل مزيدا دحر خالق حواتها اليوم واتو يلدا تاي ما هميغير دا هميغير يتعمل زنباب زي هميغير يسمع معه هميغير خيخون بسرولة مصحف قدس زي مفلاط ينبر يوسف تستوعلوا وتخينهم صنيسات بحال تلاس موجد بحراتي وتجنيغ نيروس وفقد هدغا حرغا زور كل دلي نيرو ديولو ملاك እግዚአብሔር ታይል ወለ شعو ملاك እግዚአብሔር خميد زولو يوسف حدق ايتخد مسانه بمسماريام خن زمنتايسي تكابات تصنيسنيو بمنتاي يلوا بمنفس قدوس يو تبال تلو كاوركاو يسب زرسغا التفليه ማለት بمنفس مزيت ولد منها بمنفس قدوس وتو كلنا እቱ ካብዛ ድንግል ዚያዝ ወለድ በመንፈስ ቅዱስ እዩ መንፈስ ቅዱስ እንደገና ምስ ዓለማዊ ርስሓት ምንም ግንኙነት የውልይ
بدنجلنا وليدا بدنجلنا تنبريا إلى صنعنا جيرو ومالت سلازي دنجل مريم تاي مالتيا أب تحتي فتاري أب العلي فطرها الساقن لك زاهر تمسكنة الله تقدست دنجل كنت سمعوا واتخينهم لوكاس ونجلا وتقصى وتبيه مريم تعبيه نفسيه لك زاهر وتتحسي منفسيه بأملاكيه ومدحاني دنجل خمزي بلت دنجل خمزي لا مسكرت نفسي لا نفسي لك زاهر لعل تبلو تخورا لمن تايسي حجست يبو ويعلم بمن يتحجس بأملاخ بجزاهرة ممنان لهم بمتاعهم تحجسون سبات بقرشي بدر في بوع وعطاي أقدمهم حجسي لهم سل الحسوه أي مرء ما أتلت عصيو بجزاهرة يحجسي بجزاهرة الحجس سبات جن مجمر أي مرء لا بجزاهرة تقبل أي مرء لا تجلس عليهم ممنان حجسنا جزاهرة يمد سيبلهم حجسنا جزاهرة حجسنا جزاهرة مخانو من نجرنا دنجل مريم نجرتنا وتتحسي منفسية بأملاكية ومدحانية إلى نفسي سنتي وشتي خالي حجسي باللي أبيت مقدس من ماري كبيت سوي بفلايي كل نجر بمقدافي كله حاصل خونني لكل نجر كخلص جورنا أملاخ إيو أنا خعبوس حجست إيامه لعل يبالك وريس فحيل على الجفات عريعة مسكن تلان ريامات لعل يبالك سلازي ممنان حجوس دستا مندر يتدلي وابيزاهم أو إني تفعل علينا مزحتنا حجوس سوي الله تيلهمس أبدامر على حدا معلت دبل تولوا ثلاثة معلتي الساعة مسلكم قال لهم وين أفت الدام استمر ليت الحدرة حجوسي مسلكم ويبدو حري للموت يترأيكم أزي على اللي كنا نقرأكم يكرتا قور لي ممنان حنتك علني على مقدم سمع حوادث ليت ولد هابليا فقهروا نحنا بوتاتنا خندي نصحات خندي عبيت خندي لبامات خندي مهرات وليد موزي لو صحنا تاريخ لنا سباتسي كاب كللات بمول أنس بمستقدم يتزخون تذاكر الذي أيان بين يدي سمعيان سمعهم منهم سمعهم ده واي أي مسمع أيهن تمرت تخون إلى ينبر مسمع خايهن بحق أتمنى سين يهم ده وا خمي عين التاريخ الخير زلوا لا عين الخير زلوا بتمرت تقدم يخونوا أي بمسته إذا بتمرت تقدم أي مهندس قا صبوا لعد خاطر قلقل لهزو خاطر قلقل بمستقدم أي مهندس مالت ما بقى خين كاكو يدرقف قفيل خاب لا يعدم خامومات كوي حدار بتخكل لك مرح دينا ما نزخم زي لا أتولد خالي قدف ومو حدار بتخكل لك مرح ديو بيتسوك مرح ديو بتخكل اسم سقزيابير كراخ ديو سلازيس لخلنا نشتهيوس 8 حدا يلعلي 8 حدا دي 8 حدا يقصرس لتقراي هو بقى در ربي لله رأيت حص أو أنت ما استغلبون بتعمي حزن زي حيز خام ولا يكتشاجر ده بتولد زي حيز خال مش شجار خبيدي مسيل يسمعنا لا إيه لمتقرنا فوني خبيدي مسيل يسمعنا سلازي خمزي بحال نجر يجني يومه بحضرة أزا قدست دنجل عودة مهرة خوينا ممنان خلتك زي كنا ناقرهم قنت أسفاي قبر بخلتك زي معناته بزي حلو النارس زيرو خوينا خطولوا قنت أسفاي قبر زيرو خوينا خطولوا سومالي انت بهالمني أمخان أنت تردني زيرو قليل واسات حدو بتعمل تحت زيرو حرق زعيروا تال تحت من ملايين لا سايس ستي معلش خميك زهر عدي الواي فلذي خمزي عينة ورا اللي سمع له تولدي إينا زلنا مو هيوتنا نحلو نفسي تحويسا إلى بلاد دنجل مريم بمن بجزاهير حقوسكم لخون هزوي عندي مكر على حلفهم هزوي خزون كافت مكر على يتشاجرهم وهزوي خزون حواتنا تفناقلتي لك شعلمي عدهم التفناقلوا التجنقوا كابيت سو مستفليو أتاسدت لكم الكعني روي تقرم كوي كازي الحمورة أمريكا خويناتهم هزونا طعمي حزن أو تقرأي خوينا مثلا تقرأي تصديدهم سماي خند سماي رح يقوم عوي قدم عوي مجارجات غيرهم بسبات خفاءات مو بسبات خفاءات سدت لكو يبهالكو يوي كاوزي العد عره وي كاوزي العد ما تخايد خالكو يبهال أو تقرأي وش خوينا ما تقرأي فسيسهم أو زي أم مقالة خوينا محمرة سماي خويناتهم
أبزي أخوينهم شرر سماي خويناتهم للو وجزي خوينا نايمان بوس عزي ستينات عملنا ديوم كل دليل كويه نايمان خند حرهم دزيل ستة خوينسي لا أتوقع في الخام هابس ندي صدق مخانا نيرو زو ترمز قلتم تملا لخاك تحدرسي لزم حواتي لخا عقومة بالخاص لزي أني لخا خمت لبمات الجور ولو هم غير خادم حشي نيرو ممنان الصوت راح يخوني بدقس انت الغلاء كتماولين زلنا تدقسون بحقي على قدم بيتك شان خنقركم بتفصم جيجاي فتصم جيجاي صحتتي قال كده أنا يتخلخله مرعى يتخلخله قنت مرعى صبوق حقيو ذكرون صلاتون تذكرون حقيو أبيت كريستياني اللي قبر تذكر صلات إذا داس غيرها عد ملو غيرها لحد ما عالت لقوا حفن جراجن نايمان مشونا نادينا يناسو حق ديو ثلاثة معلت ربعة معلتي حنت بانس إنا موز بحر اللي كتماس مليس خان دجناس ملو ليتي قطري ليتي تشوفر المهم زي لي بحال دقس يا مليونات وصيل بالسي واي بونا دن رؤيه ايوا ارا بونا نرؤيه يزخم واي نغغرنا كل مدلا خنا كخلنا كو خمس تلما مد حنيت خوينوا ارا እግዚአብሔር መንፈስ ቅዱስ ጸጉ ይወርደልና بحق يملسنا يستخخلنا هلينانا ابلكع يخنا يزلنا انحنا وني تسمعناي وي ممنان لبخم يهوخمنا يتسمع معنا اننا وي እግዚአብሔር መንፈስ ቅዱስ باريكو عندي بتنا يبارك فيني مالتي بر أي تزامدنا إننا بسرعة تسمع معنا إلا خنا مخنيات سنيا السبع علي مرة وين إحنا عنا ويسخميهم من داعي كسمعكم كل دليلكم نبي تكشان ممران ندحرتنا غيرهم لا يسمعوا خينا مس من داعي يسمع من يسمع لذي كو يخم تاع انت وزبلني بالتفر عليه منفس ندحرت دحيت تصب تحكم اسمع بجي يولي سلازي دنجل مريم تايبلت قدستي وافتحسي منفسيه بعملاكي ومدحاني ريح هذه تم عنتو تملموتس بصان يوم الخا صحاف التوحدت كافتم بصان توحيلهم غورا دنجلنا قدسنا زختلا ولاديت املاخ مخانا لختلا لا بنق هيوت لا زلالم هيوت تخيد دنجل مريم يا مودس يبلنا ممنان غير املاخ صايا كل هيوتا حد سب من الوقت لا 30 عامات ولا 20 عامات خوينو نا እግዚአብሔር ኮይኑ ወይ ተመሊሱ ከም ኮን ይኽእል ድንግል ማርያም ኮ ካብ 3 ዓመት ዕድማ አጀሚራ ኮ ያና እግዚአብሔር ለኾነት ዋይ ነኻ ክሕጉስ ነኹም ደም ይመና ካብ 3 ዓመት ካብ ቤተሰባት ፈልያ በቃ ብሙላና እግዚአብሔር ኮይና ጠቅላላ ሓላዊያ መጋቢያ ኑርአ ቤቱ ቤታ አቤቱ ቤታ ቤቱ ሁሉ ነገር ለኾነት ካብ 3 ዓመት ጀሚራ አቤተ መቅደስ ኑሮ ተምረና السون نجيرنا أيه نبي نجير تستوعب وتخينهم رسئي هزوجي وبيتعوجي ده ولا صخي أمن در كتنوري في كذا الخي أو عالم كتنور ونا في كذا الخي بيتساو خرس صعي مخنياتو تعبين وقصفتي كيو لبيت مقدس مريض كيو لخلت عينة بيت مقدس لجزء الصخب بيت مقدس تعاتوي ده حرقن بعلق بيت مقدس خين أملاخ كواخ كولد أتاري وتمستير ظاهر مسانا يكون ظاهر يبارك الله طعم زجرهم كوي أبيت مقدس أتوي صغير بعلا قنتايا بعلا تايا بيت مقدس سياسة قدس مهدرو لؤل سا بيت مقدس يا نديام بيت مقدس النتا لجرم شروبي الزبها القدسان ملايت يصور ويبلما الساقنا ما هيصنع الصورة صورة زي يصور لا لهم تلزمر ولي كاونت صورة زي يصور كيا كتصور عالم كتصور زي الخيل عالم زي كوسنا زي خيل ملكوت اللي صارت عبيت المقدس يختاتوي بيت سوخر السعي نامندر نوريت نوري خام خالته نستي مس ملايت خي جواتا خي مس مزمري خت نوري امس غانا بوتا خت نوري توايلا كاب 3 عامات جميرا بيت المقدس الاتيت نورو تقاطير سصاير وعتي مسخونه هم هاجرا زانا لمو حنت نجر لا تستاوسني او زالمو يطرديا دستي لمواتي دلو موت على مريم يعصب لكله يادلو ولتلني على موت حتيلا يادلو كريستوس لسقى أبالو ديا هو يادلو موت لسقى كريستوس موت ماول خليه موتس خليه موتس خليه يقبع نايدنجل مريم موت جني عصب يدنقيو اللي جني سوا دراسي السو هم خين الله لو كريستوس عموتسي بتعرفت وابدون يدالوي موتس قتيمو أون بصيحيو
ስለዚህ ለሙይ ብኽብሪ ከም ተቀድም ኢሎም ሊቃውንትና ዝምርዎ ዝነበሩ ሞት አለማ ጊዜ ዕረፍት አለ ማርያም ጊዜ ዕረፍት አለ ማርያም ይላውልና ልኖሩ ወረደ ወልድ እንዲበልልና ለሙይ ብኽብሪ ዝዓረፈትሉ እዩ ታሪኩ ላወይ አትምበት ነገር ወይኹም ብጥርት አይተገበረ ብናሐሰት አይተገበረ ልብል ነገር ነው ዘይር ግን ተዕረፍታ በ41 ዓመተ ምህረት ኣብ 64 ዓመታ እያ እዚ ትኾን ተለፍቱ ዕረፍታ ግን ድንግል ማርያም ተፈቲና ብዛዕሚ ተፈተነት ምዃና ትፈልጡ ዲኹም መብዛሕትኡ ሰብ ኮ ናይ ድንግል ማርያም ፈተና ብዙሕ አይገልጾ እምበር ናይ ድንግል ማርያም ፈተና ኮ ይገርመኩም ከቢድ ኮይ ሓደ ተካብ 3 ዓመት ለሃለወት ካብ ቤተሰብ ምፍላያ ወየብ መንፈስ አምላክ ኮይኑ እምበር እሱ ከቢድ እዩ ጓለይ ልኻብል ተዕየላ ጊዜ እያ አረኪዮም ዋ መጽዮም ላ ቤተ መቅደስ ካልኣይ እውን ኣብ ቤተ መቅደስ 12 ዓመት ምትጸንሐት ጸኒሓ ምትጸነሰቱን አይሁዳውያን ማየ ዘለፋ ልበሃል ከስቲዋ ፈቲኖምዋ እዮም ዝጥንስ እዚ ታእዩ ዓባይ ጓለ ቤተ መቅደስና ተነውርልና ታእዩ ኢሎም ለይኾን ስም ሂቦም ማየ ዘለፋ ልበሃል ጥንስ ዘውርድ ከስቲዋ ውሪዶምዋ እዮም ፈቲኖምዋ ኮይኖም ትወዳ ሒዛብ ስደት ልገጠና ከተማ እውን ትፈልጥዎ ኣለኹም ተግብፅ ለኸለቶ ወርሓት እውን እሱ እውን እኒኦ ብጥሜት ብኻሊእ ነገር እኒኦ ማለት እዩ እዚ ኩሉ ፈተናታት ሓሊፋ እያ ነገር ግን ንግግር ሁሉ ዝግበር ነገር ዝጽሓፍ ዝንገር ነገር ሁሉ ግን ታይትና ወትወድዮ ውስተ ልባ ኢለን ሁሉ ነገር ግን ውሽጣ ያትሕዘነ ይመስል ትዕግስቲ መንፈስ ቅዱስ ጸጉ ዝዓደላዶ እያ ልዑል እያ ካሰብ ሁሉ ብሩኽቲ ኢኺ ተባሂላ ተገለጸት ስለዚህ ኣብቱ መጨረሻ ተፈተነቶ ፈተና ግን ተስተውዕል ኢኹም ኣብ ታሪክ ቤተ ክርስቲያን ናብ መቃብር ተወስድዋ ተለው ትፈልጡ ኢኹም መንዲ ስሙ ተፈታኒ እዚ ከቃጽላ እየ ንዑናው እያ በእሳት ልበለ هو أما قابر تختار لاسي وداون خمسي خيليو ساون تتسيا سلذي بحاول نقاص الله يلوم أيهوداوي أجور اللي بحالهم صليت عرات دينا نقول إحنا عرات هيزم تختار له في التنوى خمسي أجور تأيد تحستلقن نايك زاهر ملأك حيال ملأك مطيو تأيد خمس قرص غيرنا خمس قصع عمانتي هذا صلاة خفوت صلاة البهالس كشعل تموتي بأس كمو تموت خاجن بدحري من ما يولكاي هذا إني خفوت صلاة بالموت خال اللي يعرفك كوني هم من ولا صلاة أخذ فيديو ريهم نمود أتى مويتاس لا يطلع على تخني يا بمالس نرجعنا فتنا فتينا هو كم موت بالعلل اللي فتنا كم مويت خالص لي حد كمان هم زخزوا عدنا زقات من نازل فرح هي حز خاز بحال خزنا هذا تقرأ يقتموني مكرا زي كوي بق فرح هي حز خا لحوار ولا خيل لعلو خين قصاص منهم كيخون بقى مقتالي تموتونس منهم تتفناقلون منهم يخون كل علي يوم لخون لكعي يخون قتيم واني هستقرايم تتفناقل موت اللي ودخن اي موت يجن ايام اتاكل علي يوم رقمان يوم لعينته فوق تحسسوا او اي كاب ايهود اللي مص حساب زي معناته هذا حرس طيب عرايني رمسو اي تايلم مسيلكم ممنا ما حرس دكوا تفلطوا هينهم سخاتهم انا لبز حيفلتي تبحال سمعه هو ينبر كرنا كابوس ازي لي كرنا لي خوني بسر لي يلا خيو ازي اوعر لحرس سوايس تحاد خلتي موعر لحرس هو من لهالوس تحاد عيمو مع مالتي مالتي اقاريص مخاد مالتي تما حرس عيمو يبحال عيمو يبحال دقيسو هم مالت نلعراي لحر تمسو اي كن طعنا دي يرو ما يطعنا يندعي لمن يوقعوا تمسو اي كن لتدول ودل تل سرح له مالت لو يقطقطوا ولت صاي واتم قيتانا تاخينكم يخم لو ودق العمى قد يفهم لتل سرح له توقع ولهم يلوم اي تلعم سيقدد نيري ليا قني عميكو لحواركم يمنوا له الرحم تلعم سيقدد نيري هذا خو عينه مكر ايقت من اليوم تموت خال لي امنك تطم خال لي امنك منغستي كل ነገር ላሆን خاص ምንም خزለ ገና እዮም በልዎም ልባል ነገር አታ እግዚአብሔር አምላክ ኃይል ይግለጸልና ተጎይታ ለም ሁሉ عيننا ወዲና ኣብ ሰባት ለሎ ተስፋ ሁሉ ተጸንቅቁል ተወደ ካብ እግዚአብሔር ምሕረት ግን ድስኹልና ደንጠይቆይ ምሕረት ካብ አምላክ ተወርድ እግዚአብሔር እንፈልጠይና ሓያል አምላክ እዩ ኣብ ልዕሊ ነገስታት ኣብ ልዕሊ ሓያላን ናብ ልዕሊ ትምክሕተኛታት ከመይ ተኣምር ከመል ሰርሕ ኣብ ልፈርዖን ተምሂርናዮ ኢና ኣብ ልሄሮድስ ተምሂርናዮ ኢና ተሓይል እዚ ልኽግለጽ ደንጠይቆይ እግዚአብሔር አምላክ بصلوت غيرنا بحاجه خوينا دنطيقوي تزيلي اب زباننا زول فتنا بطعمي مفرح ايو خبيديو لا يدقسكا ايو
እቶም ተወሊዖም ኒው በሊዑለስ ለህልዋቱ ወን ተስፋ ላይ ሁሉ እዩ የዝለኩም ዘሎ ሰበብ ርኡስ እንድሕር ላይ ወጻሕ ደሕና ደኾይል መስሎ ቶም ተወሊዖም ሲ ቶም ብህይወት ለለው ነው የትርፎም ኢሉ ለሐያል መከራ አይገጥምና ዘሎ እዚ ልክቅለስ እዚ ልክወድቕ በመን ኃይል ይዝወድቕ በእግዚአብሔር ኃይል ነገር ልስተኻኸል ክልተ ነገር ክወድቕ ጥራሕ ይኾነ እግዚአብሔር አምላኽ ሐሳብ ሰውን የስተኻኸል ይትጎይታ ሐሳብ ሰብ ለኮ የስተኻኸል ላውረህራህ እኮ ይምልሶ እዩ ያእኽሎም ለማለት ወን ይካል እዚ ሁሉ ተብሂሉ ተአበተለ ግን ካፍቶም ናቀደምት ነገራት ትርኢተለና በኸምዚ ንመሃረሉ ይሞ ስለዚ ብፁዓን ለሞቱ በእንተ እግዚአብሔር ስለ እግዚአብሔር ኢሎም ዝመፁ ልሞቱ ነብሶም ዝፈለዩ ካብ አርዌል ተፈለዩ ካብ ሓሶት ተፈለዩ ካብ ዓመጽ ተፈለዩ ሁሉ ህይወቶም ለእግዚአብሔር ኢሎም ዝነብሩ እሶም ብፁዓን እዮም ኢልኻ ጽሓፍ ኢሉ ዝነገረና ወይታና አምላኽና በቲ ቅዱስ ሐዋርያ ሓዲሩ ነገረና ማለት እዩ ስለዚ ኸዝውን ምእመናን ሞትና ወን ክጽበቕ ህይወትና ወን ክጽበቕ መን ይለጸበቐልና ላመንተ ተጸጊዕና ይልጽበቕ ዳብ እግዚአብሔር እዩ በህይወት ምንባር ካለ ክጽበቕ መልክዕ የድልዮ እዩ ብሞት ካለ መልክዕ የድልዮ እዩ ሞይትኻ እግዚአብሔር ለቕበላ ነብሲ ክብሪ ዘለዋ ላባጸደ ህይወት ተወስድ በህይወትኻ ወን ፈሪሃ እግዚአብሔር ነይርኻ ብዛ ምድር እዚኣ ዝግበእካ ኑሮ ክትነብር ምን ትክኾን በእግዚአብሔር እንመላለስ ኢለ መወዳእታ ክልተ ቃል ዝብለን ግን ኸዝውን ተን ዮሐንስ ዝገለጸን መግለጽታት ሓሶት ጽድቅ ግን ንፍለ ይመመና በይዛኹም ሓሶት ጽድቅ ይፍለይዎ ሓሶት ጽድቅ ምፍላይ አዊና እዩ ዘሎ ስበቃ ሁሉስ ስም እግዚአብሔር ልጸውዐ አጻዋውዑ ታዩ መልእኽቱ ታዩ ተይፈለጥናይሲ ብዙሕ አነ ብለይ ምኽንያት ይኹን ኺዝ ነግረኩም ዘለኹ ክሻዕ ሓዳር ዝፈላለይ ሰብ እንዮ ብነምህሪና ዝውል ሰባት بسم እግዚአብሔር ቤተ ክርስቲያን ለምፍልላይ ምኽንያት ኮይናይ ትፈልጥ በሐቂ ለሐድነት ያ ምኽንያት ትኾን ለፍቅር ያ ምኽንያት ትኾን ለምክአል ያ ምኽንያት ትኾን ግን ዘይታይ ልክዝ ይወልዮ ዘይታይ ላትካዝ ይበላል በሃል ናይ ሓሶት ዘርኢ ግን ሓደራኹም ከይተቀበሉ እስትልላይ መቅባልኹም ከመገርኩም ተቀበሉ ወዝቃል እግዚአብሔር ይባርክኩም መምህራንኹም ዘይፈልጥዎ ቤተ ክርስቲያን ለወከለቶም መምህራን ሰባክያን አለው ለይፈልጥዎ በብገዛኹም ጥራሕ ለሃንግዲኹም ትከላኸሉ ለሐሶት ትምህርት ለኮ ክትከላኸሉ ይዝግባኩም ማዕጾ ገበርሉ ዝገዛኹም ሰው ሁሉ ንፈልጥና ገሊኡ ሓጹር ዕሸኹ ይገብር ገሊኡ ኸልቢ ይገብር ገሊኡ ዘብዐኛ ይገብር ለታገዛ ንርኡ እቲ ዘብዐኛ ዘየድልዮ ሰተት ኢሉ ሓሶት ዘርኢ ለኸደብ ገዛኹም ግን ተጠንቀቕዎ ለኡውን ማዕጾ ይድልዮ እዩ ምክንያቱ ኣብ ሓዳርኹም ለይኾን መልእኽቲ ተህዩ ኣብ ንሮኹም ለይኾን መልእኽቲ ተህዩ ኣብ ስራሕኹም ለይኾን መልእኽቲ ተህዩ تبدل لهم سلازغنهم أقدم حاجة زخم عصاو مستونا تيلتول ومامهرهم مستو صبق كمرن يلتول وفليتهم تيفلت خيل تعطوا كوي خلص أجمع زغن زل هذا سبات قدم حدار كصنع الجبام لنورا من مسماني مرعو لهم خانم حدار مسجور وحفت خايا ويحتنا خايا لهم زرق يبلوا متعني حزننا أنا زهم زي لنجار أقدم خاك صنع الجبام كشعل ولد تصبيهم بالرب لهم دحار زي أكو قال حتنا خايا ولو ما يحزنك كبتان يحزن يحزني يحزني أقدم خجبر لجبوا نجار ليه مجبر لتم سوات وانت مالا لهم لخال تحدارهم وانت بلاش يم لخم عينة بيتسوون الله خم عينة التحساس وكل نجار لهم زت حساس وازي بتعمز قديو انت زبع على زجن بس أنا بوتاتنا أبزل لو خور بالمعري كور للو هم ون كوران نأمنت ممهران ناتري وانزل لهم عن باب زمسلو اللي بتعمي خفلي كور للو ما هم ون كهنات مؤمننا ونريكم زلنا حقوسات دسيلكم قال እግዚአብሔር تسمع زلهم لخنا أفت قدوس أود مهرت زلهم مؤمننا بزخم زي عين الزخبر زل بعليمه እግዚአብሔር أملاخ زبعل زي خنا خبرت لنا لتلمس عامت لخلنا عندنا عمنيرنا لم قصر وسيخنا يتقويتا خزل السوح يا وايو نحن تجزي أنتكم ولو دمبر السوح هاي عمت وني هبكا انجرا وني هبكا خدان وني هبكا خلي له نحن كنت صدقي عمت مقصار زي خنس لا بእግዚአብሔር ምስ እግዚአብሔር ምህላው ናይ ምስ እግዚአብሔር ህይወትና ምህላው ግን ነስተንተን ግዜ ቆፂርካ እንድሕር ላይ ትጸድቀሉ ዋጋ ይውሊ ትግዜ እንጠቀመሉ ትግዜ ተይተጠቀመልና ንሕና እንጠቀመሉ لتسألنا نتعرق لتفلان حد نخون لتتأراترنا بأمنتنا لا أمنت نملس فقري سلامي يزح حاسوت قديفنا حقي ما حاسوت مسكر مخان قديفنا أنا حق مسكرنات كنخان زي إيا كبل زدلي كاوزي بلا علقن يا أخلن مو እግዚአብሔር አምላክ
ቅዱሳን አቦታትና ምእመናን ብምልኹም ጸጥ ኢልኹም ኣነ ዘይኾነ ምሂረኩምስ ወይ ኣነ ኣውዚ ደው ብማለይ ካፍትና ተኻተመ ተሓሳስባ ስለለሐሸ ዘይኾነስ ብዛዕለት እዚ ኣነ ከምህር ስለ ዝኾንኩ እየ ኣውዚ ደው ዝበልኹሞ እግዚአብሔር ኣምላኽ ናተይ ደው ተይኾነስ ትቃሉ ህያው እዩ እሞ ለኣይ ሓዊሱ ለኩልና ይቐድሰና ይባርኸና ሰላም መዓልቲ ይውዕልኹም